سلام علیکم دوستان عزیز، خوش آمده به کانال تاجیک فیلم HD. دوستان عزیز، از همه شما احترام خواهش میکنیم در کانال ابونه شوید. ما کوشش میکنیم که برای شما بهترین فیلم کلیپ ها را پیشکش کنیم. در کانال ابونه شوید. سیلک کانال ما در اپشن ویدیو دوستان حتما ابونه شوید. شما در کانال انتخاب هستید. پس جنگاور میشوم. کار دیگران را شما حل میکنید. تو به ماشین کمال سیاه بمب میگذاری. با دست داشتش یک جای میمورد. تو از پس کمیسر اونال شده کارش را تمام میکنی. تو دفتر معزین را محکم میکنی. او را با دست داشتهش به آن دنیا میفرستی. تو باشه دست داشته کلس را گرفته به انبار میاری. جنگاور برای کمک کلت کلس که آید خودش بدام میافتد. هگاه همشان میمرد. برایت پدر جون چیکار میکنی ناخلف؟ نشستم پدر. کاری دستم را بوسه کن زودتر. دستت را هم بسیاری ها بوسه کنند. عیدهای زیادی را بینی انشاءالله. کنی اینها را بگیر. عیدانت است. شیرینی میگیری؟ ای پدر چه خیلی؟ بهتریه. تو از دنیا خبر نداری. بین ماه را دیدم. عید رسیده است. سلطانم جانم. عیدتان مبارک شود سلطانم. بفرمایید شینید. عید شما هم مبارک باشد عزمی جان. عیدهای بسیاری را با هم ببینیم انشاءالله. انشاءالله. پسرم کنی خیز دستی مادرت را بوسه کن. وای خانم تولین اهمیت ندید. برای پدرم عید بر وقت آمده است. طاقت کنید. عیدتان مبارک باشد خانم تولین. عید تو هم مبارک باشد پسرم. پسرم با مادرت شیرینی و گلاب دراز کن. هره زود باش. البته پدر جان حاضر. عزمی جان عصبی نشد. آروم این بچه خودش میکند. اینجا چی گپ است؟ بگیر پدر جان. با مادرت. مرحمت خانم. اول با مادرت. تشکر زیاد. تشکر. شیرینی هم گیرم. مرحمت. تشکر پسرم. دستی پدرت را بوسه کن. بیا دخترم. با چی خاطر چی گپ شده است؟ آخر ملیس جون وای پدرم عید. کدام عید؟ شما دیوانه شدید مگر؟ ملیس جان برای جناب عزمی عید بر وقت تر آمده است. کنی دستش رو ببوس. بیا کنی دخترم منتظرم. کنی ببوس. ببوس. بیا. دستی تو را هم بسیاری ها بوسند. عیدهای زیاد را بینی. کنی بگیر. این عیدانه تو است. شیرینی میخری. مایده کرده مصرف کن. ملیس جان نمیخواهم. باید پیشتر دراز میکردی. مایلش پدر. ناخلف.
ساختکار کنی دستم را ببوس. در روز این دشمنان دوست میشوند. دستم را بوس، بعدا همش را حل میکنیم. کنی بوسه کن. چی گپ است؟ ای برادر اهمیت ندی. برای پدرم عید قربان کمی بر وقت‌تر اومده است. البته آخر او دیوانه است که عید می آید. عیدتان مبارک باشد عمک عزمی جان. رحمت پسرم، عیدی تو هم مبارک باشد. دستی تو را هم بسیاری ها بوسن. اینا بگیر، عید گردگی تو است. شیرینی میخری؟ بله رحمت کلام. کنی زهرا جان تو هم رو عید گردکت را بگیر، دست عمک عزمی را بوسه کن، عید را مبارک باد بگو. چی خیلی عیدن؟ زهرا یا دخترم، یا دستم را بوسه کن، منتظرم نکن. مبارک باشد دخترم. کنی بگیر، این عید گردکی تو است. شیرینی میخری، نشود سخیش میخری. خدا راضی باشد ولی وی نیست کاغذیش؟ مثل جوگی نشم دخترم. تشکر، عیدتان مبارک باشد. بیا قربانی را کشته خلطه کرده به فقیر و فقرا روانه کنیم. رفتیم پسرم. چی خیل قربانی پدر؟ ای وای دیوانه، رمضان را گذشت اکنون به عید قربان آمد. البته تو از کجا میدانی آخر؟ دیوانه ای ساختکار، در عید قربان قربانی ذبح میکنند. خیر، من با اجازت شما با بیمارخانه میروم. شوکت را بینم از کام برآمده است یا نه، زیارتش کنم. خیر، روزتان بخیر. من هم میروم جانم. البته ما میرویم. عیدتان مبارک. عید شما هم مبارک. مبارک باشد. خیر. بیا رفته گوسفند را کشیم. اگر نایی نیا، من خودم تنها آن حیوان را میکشم. یا خدایا، خواهی بیا نخواهی نیا. عزمی جان، تو با کجا میروی؟ عزمی جان با کجا؟ کمون خوبی همین خیلی هیچ چیز نشده است. خوبم مشکلی نیست. وای برای تو میوگی پوست کنم، با تو ویتامین لازم است. روزادور ملیس چی خیلی میوگی ها؟ چی میدونم. وای فکر کردم بیمار هستی، روزه نگرفته ای. عزیزم مگر با هم در سحر خوراک نخیستیم؟ ولی برایم پرستوریت خوش اومد. با خدا اگر میدونستم که اینقدر در فکری من هستی خودم را پورا میکردم. باور کن. از تو را کشته به فقیر و فقرا تقسیم میکنم، ثواب میگیریم. فهمیدی؟ تو به تردگی نکن، ثواب میگیریم. کنی این طرف بیا. ملی
ملیس، کمال بیایید. عزمی گوسفند را میکشد. زود باشید، زودتر. ای بابا همیشه سن بیایید. داد کدوم گوسفند؟ ای عزمی جان لطفا نیستید نکنید، خواهش میکنم. تو هم ثواب میگیری. کنی آرامیست. آرام میگویم. آخر او از راستی گوسفند خریده است. کنی ای زودترم. خواب کنی یا خدایا. پدر جان تو چی کار میکنی ها؟ چیکار میکنم؟ امروز روز عید است آخر. باید قربانی کنیم. پدر جان قربانت شوم، تو ایت ها رو عوض کرده ای. تو کدام این رو میگویی؟ خاموش نخف. تو از من خوبتر میدونی یا خدایا. عید قربان است، عید است. این را باید کشم. بسیار نگو، بیا کمک کن. پایش را بیدار. ایست نگوریش. با کجا میگوریشی؟ عزمی. مادر تو باوری داری که با این آدم خانه دار میشوی؟ البته چی میشود در یک سال 2-3 بار عید شود؟ خدایا کاش که هر روز عید میشد. مادر در حقیقت تو هم دیوانه شده ای، تو هم عقلت را خورده ای. ملیس خاموش. عزمی جان. دستگیرت میکنم. باید تو را پوشم آخر. و کجا میگویزی؟ ایست آخر حیوان. ایست. سلام جنابی دکتر. رفیقم از کام برآمده است. او را دیده میتوانم؟ میتوانید بینید ولی او را بسیار ناراحت نکنید. خدا شفا دهد. بفرمایید. رحمت. به شرفی به نامو. من تو را میکشم. چکار میکنی یا خدایا؟ بخشش جان ایستید آخر چکار میکنی؟ کیلس جان یاردمم کن. میکشم را. بانویم را گرفت از من. این پدر لعنتی خر چندین بار مرا فریب داده است. میکشم را. ایستید آخر میمورد. رهایش کنید. سحر نصرانی گفته چی را نشاندی به من؟ چی نشاندی؟ میکشید این آدم را. هر دویتان را اژدها پاره کرد. هیچ کار کردن نتوانستید. قوتتان به این بیچاره میرسد ها؟ او حیوان بیشرف اگر به دستم افتاد اون شمشیر را به تربیه کمی با آدابانه گفتن در نزدمان زن است. این کار لازم نیست. اژدها است که است. من او را با ماشین یک زدم به بالا پرید. بعدا اونال او را خلطه کرده کشت و رفت. مرده رفت. چی؟ اژدها مرد؟ آخر او را من کشتنی بودم. انتقام نمیگ و شرف را باید میگرفتم. او را باید من میکشتم. ایروی قانون نیوتن باید که من ویا میکشتم. لیکن در دست من که ایشی نبود او شمشیر داشت مرا کشت. السلام علیکم. السلام. پدر تو در کجا هستی؟ در کل بیمارخانه تو رو گفتم. تو چیکار میکنی اینجا؟ خواستم سیر و گشت کنم دخترم. اژدها سرخ اینها رو هم یاره‌دار کرده است. گفتم یک زیارتشون کنم. خدا با همتون شفا دهد. رحمت دخترم. فسیبه. رفتیم پدر، به خانه میرویم. میرویم دخترم میرویم. به خانه تو نه، به خانه من میرویم. این که میشد مگر دخترم؟ اعتراض نمیخواهم پدر، به خانه من میرویم. تو بازدید جانم. خیر. اکی کانون اکی شوکت تکرارن خدا شفا دهد. خدا شما رو به ما بخشید. خدا رو شکری زیاد. در امانی خدا باشه. تو بازدید. دوا هجری دست رحمت هجری. خدا راضی باشد. در حق ما دعا کن. گپ نیست که. یا خدایا. به خدا سیر و گشت فایده دارد. هوای تازه میگیریم. حالا تو افطار وقت زیاد است. همین خیلی است. خوب شد که به بیرون بر آمده ایم. ملیس پیاده رویم چی؟ سفسطه نگو. با این حالا چخیل می رویم. هیچ گم نیست. با من فایده دارد. بیا پیاده رویم. خوب می رویم اگر که خوبی.
ای санам, تو پدرتро چی خیل نگاه بین میکنی؟ چرا این خیل میکنی؟ چی گفتن میخوای هجری؟ پدرم را نگاه کردن نمیتونم؟ نه میتوانی آخر در خانه خودش خوبتر نگاه بینش میکردم. مازین درست میگه دخترم. مرا در خانم خوبتر نگاه بین میکنم. نمیخوام که درد سر تو باشم. نه پدر، تو را من نگاه بین میکنم. به این هم هجری این را گفتنی نمیخواست. میخواهد اشاره کند که من ناعهده برو هستم. ناعهده برو؟ چی علاقه دارد؟ دروغ است؟ تو و خواهرت همیشه مرا ناعهده برو است نمیگفتید مگر؟ با خدا گناهم را میگیری. نگاه کن حالا هم این کار میکند. چرا دخترم را ناعهده برو میگویی؟ نه من این خیل گویم جناب قدیر میفهمانم. از پدرم میپرسیم نباشد. دخترش هستم او مرا از همه خوب میشناسد. به فکرت من دختری ناعهده برو هستم؟ نه دخترم، چی علاقه دارد؟ این گپ از کجا برآمد؟ بین شنیدی مگر؟ پدرم ناعهده برو نیست میگوید. برای ناعهده برو گفتن زود بخشش بپرسی جری. چرا بخشش میپرسیدم؟ زود از دخترم بخشش پرس، وگرنه احوالات بد میشود. پدر آرام باش، ما مشکلی خود را صحبت کرده حل میکنیم. لازم به زوراوری نیست. همین خیلی نیست هجری جان. منتظر هستم جانم. چی را منتظری؟ منتظر عذر پرسیدنت. نه نمیپرسم. میپرسی؟ نمیپرسم. مرا ناعهده برو گفتی و عذر میپرسی؟ نگفتم و نمیپرسم. کافیست عصبم را خراب کرده. ای مازین، بخشش پرس میگویم، با همین موضوع تمام. نه جناب قدیر، نمیپرسم. چرا نمیپرسی؟ آخر سنم لطفاً بیا وحیمه نکن. من وحیمه دارم؟ بله تو وحیمه داری. یعنی هم ناعهده برو و هم وحیمه شدم. خیلی نه؟ سنم بیا دیگر جنجال نمیکنیم جانم. البته که به فایدهت نیست. همین خیلی نه؟ چی به فایده من نبوده است؟ بس کنید جنجال هایتان رو. حاضر من از این را به چپ میشوم. بس کنید. همیشه همین خیلی میکنی هجری. مجبور شوی همین خیلی میکنی. عذر پرس، موضوع رو محکم کنی. نه نمیپرسم. میپرسی؟ نمیپرسم. نجادید دخترم. پدر جا شده رفت سنم. با کجا میرود پدرم؟ انا بین. پدر؟ هجری دو پدرم رو بیدار. دخترم سنم کاری کرده ات رو دیدی؟ پدر ایست، نترس، آمده ایستادم. نترس جناب خودی رسیدم. یاریدید پدر کمکم کنید. پدر ایست، نترس، آمدم پدر. جناب خودی با دقت باشه. پدر هجری کمک کن پدر. همین خبری کنان دیوانه و شبکت را شنیدم. بسیار خوشحال شدم. من خدا نخواهد هیچ کس نمیمیرد اکی جوهر. پدر این چی گپ است؟ من هم نفهمیدم اکی جوهر. پدر اکی جوهر او رو بیدارید. امداد! یاری دهید. هجری بیدم پدرم رفت. دویده ایستادم سنم. پدرت زود میرود. های کمکم کنید. پدرم افتید. بسیار بد شده. واه بیدم هجری بیدم. سنم من نگاه کرده نمیتوانم. امکان ندارد. آفتاب چشمم را زد نمیبینم. هجری با چی حال آوردی پدرم را؟ با این حالتم رو نگاه کن. سنم من چیکار کردم؟ خودت رها کردی پدرت را. یک لحظه جناب خودیر پایتان رو پویان کنم. بسم الله. برو باشه رو بیدار. او رو بیار این طرف بیار سنم. دخترم مرا با خونه هم بر. نه پدر من تو رو نگاه بین میکنم. مرا با خونه هم بر میگویم دخترم. گفتم که پدر نمیشود. کنی جزدانم رو بگیر. واه با این بیچاره با خدا دلم سوخت. رفتیم. سنم رها کن. یک طرفیست. جناب قدیر سخت بیدارید. بسم الله. آماده هستید میرویم.
وایسا این نروبچه تیز نمیرود ولی ای جناب خدیر به این نگاه کنید زیباچه است بکشد مادرش دختری زیبا تولد کرده است وای ملیس جون تو رفتن گیر من زود میایم تو چی گفته ایستادایی ها؟ هیچ چیز نگفتیم تو پسیده ای کو اگر خواهی با خانم ما سیر و گشت کنیم برادر حاضر گوشویت را بریده با یک پایت آویزانت میکنم وای من نکن تو کی را می آویزی ها؟ چیکار کرده ایستادم من حالا یک هفته نشده است اگر حاضر من اینها را بزنم میلیس دیگر با من امکان نمیدیم لا حول ولا قوه چی گپ شد؟ ترسیدی؟ برادر تو دختر رو رها کن به بیمارخانه رو ما با دختر سر و کار میگیریم بیا رویم این ابله‌ها ارزش این را ندارند ба ту боварам намеояде вай аблаҳон дар назди ту маро гап медиҳанд ту бошӣ ҳеҷ коре намекунӣ تو مگر شرط نگذاشته بودی که اگر من جنگ کنم با من امکان نمیدهی ту ҳоло ҳам гап мезанӣ ба ман гапҳои бад заданд ту бошӣ ҳеҷ коре намекунӣ рав ҷазояшонро бидеҳ گوش کن رفتم میزنم و بعداً باز نگوی که به تو امکان نمیدهم ҳоло ҳам гап зада истодая рав ҷазояшонро бидеҳ انا همین خیل اجازتم ده بین هم من داغی همین کار هستم беадаб аст ба худо ки беадаб аст بچه ها اجازت داده شد جزایتان بسیار وزنین شده است بیایید اکنون حساب رو برابر میکنیم تو چی گفته ایستاده ای؟ میگویم که کمتر پس و بیمارخانه میروید 6 ماه آنجا میخوابید این کودک را بینید در نزد دختر وایمه دارد که ما را میزند برادر از آنی که با من میجنگی کاش با تفنگچه سر و کار میگرفتی حتی با همین حال هم همه را میشکنم آرام شدم با خدا خیلی وقت بود که ادبی کسی رو نداده بودم چی کار کردی؟ آنها را یگان بیمارخانه قبول نمیکنند بیزن گفتی زدم آخیر بیزن گفتم ولی تو این درجه نه آخیر آنها را کشتی تو چه خیلی آدمی به فکر هستی ها؟ خیلی چی کار کنم؟ چی دونم دستی وزنین دارم کسی مشت خورد باید 6 ماه در بیمارخانه خواب کند حاضر به تو دستی وزنین را نشان میدهم بیا رفتیم گوش کن یک باری دیگر جنگ کنی دیگر به تو امکانیت نمیدهم آه خدای من این چی رنج است که من از این دختر میبینم جانم بیا رفته روزی توی ما را معین کنیم رفتیم زیاد تو باز چی جنایت کردی؟ نه چرا این خیل میگویی بخیر است؟ این خیر باشد چرا روی از نام اومده است؟ چی میدونم از خودش میپرسیم بخیر است اونال شما چرا آمدید؟ با تو چیه؟ با تو حساب آدیم برای زیارت کنعان دیوانه و شوکت اومدیم یعنی تو دیگر زیا رو دستگیر نمی کنی از پسش نیستی یگان مشکلی نیست همی خیل نه؟ نه تا وقتی که در دستم یگان دلیل قانونی نیست به او دست نمیرسونم این خیر باشد برای خونه دار شویمون مانعت نیست نه یو تو به این باور نکن هر لحظه میتواند که یگان جنایت کند شما جنابان برای زیارت بیمار روید ما هم آهسته آهسته میگریزیم دهانت گیز مایده مایده گریختن گیر تو آرام نمیستی خیر سردارم میگویم که عین حال از پشت کلتکلس نیستیم رفته عریضه به نفقه برآمده ما رو نویسیم
دیگه در کسا میریم در لای بار میشنیم سیمشکا خورده. تو درست میگوی لوینت. دیلگیر شدم از دست این کلتا کلسی بدبخت. عمرم رو خوردیم به شرف. بیا بیمارها رو زیارت میکنیم و بعدا به امنیت رفته عریضمون رو مینویسیم. بجق پیش میدرم. تو از پس دختر شو، من اونال رو حل میکنم. مایلاش. پدر جان برای تو شوربا پختم. شکمی گرسنه دارو خوردم ممکن نیست. رحمت دخترم. کنی بخور. سوختم. چی شد پدر؟ بسیار گرم است سوزانده. واهمه نکن پدر. اون قدر گرم هم نبوده است کن. دخترم تو مگر روزدار نبودی؟ ای وای فراموش کردم. سوختم. پدر؟ سوختم. پدر ایست پدر جان. یک دقیقه پدر. نجاتم دیه سوختم. یک دقیقه پدر ایست. نجاتم دیه. چی گپ شده؟ سنم نجاتم ده. سوختم. جناب خدیر سنم نجاتم ده هجری. عهده برای شما رو هم سوزانده. یک سو استدهازی همش نقل میشد. چی شد پدر؟ یا خدای مهربان مازین کمکم کن. زودتر. یا خدای با دقت باشید. خدای با دقت باشید. سنم تمام است. به هیچ چیز دست نرسانید تیمور. آرام در جایت است. بخششی بسیار پدر. دخترم تو نیت کشتن مرا داری؟ معذرت میخواهم پدر. آخر من چی دانم؟ دختر من خیلی ناهدر برا نبود کو؟ تو هم گفتی پدر؟ مازین یا اینکه تو دختر ما رو همین خیلی ناهده برا کردی ها؟ باز گناهگار من شدم یعنی. زود یگان یاری تجلیل را چفتنید. آه پدره آه پدر. سنم یک لحظه به بیرون میبرایی. بیا بیا بیایی. اژدها سرخ مرا کشتن نتوانست این دختر میکشد. در حال از اینجا گریختن لازم. بفرمایید بابای خدیر. در کجا هستی؟ در همین نزدیکی بابای خدیر. زود بیاید که این دختر مرا میکشد. زود بیاید زود. سنم پدرت رو اینجا نگاه کرده نمیتوانی. چرا نمیتوانستم؟ نگاه و بین دارم کو؟ بسیار خوب نگاه داری. بیچاره رو در یک حالی بد نگاه داری. نمیبینی که با او چی کار کردی تو؟ در بولش یک کاسه شوربای گرم ریختم. چی شد؟ او پدری من است. من از همه خوبتر او رو میفهمم. بله میفهمی. بالای سوخته نمکاب میپاشی تو. بیچاره چی گناه داره؟ شما چرا آمدید؟ بابای قادر دعوت کرد برای بردن او آمدیم. نه پدرم را به هیچ کس نمیدهم. او پدری من است. با من می ایستد. هیچ کجا نمیبرید. سوختم. نجاتم دید. بابای قادر خوب هستی؟ آرو بچه را بیار. زود آرو بچه را بیار. این تلفن را هم در جای بد گذار. گیر دستونت رو نمیگیری پدرم رو. سنم ایست. زود باشد. این نبرید پدرم رو گفتن؟ سنم ایست. آرام شو لطفاً. برید مرا از اینجا. زود مرا از اینجا برید. زود باشد. پدرم رو میبرن تو باشی اینجا ایستاده ده. ایست سنم تو اینجا انتظار شو. به هیچ چیز دست نرسونید. این مرا سر ده. کن چی ایستادی؟ ایست با من دست نرسونید. کن دستر زودتر. ما از این را بهوده کشتنی بودیم. این کار لازم نیست. او با دخترم بیشتر عمر نمیبیند. برطورید. آیستر.
ман мехостам падарамро нигоҳубин кунам. ҷонам, медонӣ чӣ? ист каме шифо ёбад, баъд нигоҳубинаш мекунӣ. онҳо ӯро хуб нигоҳ намекунанд. ла ҳавла. ман ба масҷид меравам. мунтазир шав, ман ҳам меравам. либосамро ивоз кунам. ё худоё. бо ин премияи нафақавӣ ба куҷо меравам? инҷо куҷост? испания? инҷо мешавад дар инҷо зиндагӣ мекунам. сардорам, ба шумо як пайғом омадааст. пайғом гуфтӣ? аз кӣ? бовар намекунед, вале аз суқрот. суқрот ми? бале. магар намурдааст ӯ? пайғомро пеш аз мурданаш супурда будааст. бачаҳо аз назар гузаронданд, дар болааш як навиштаҷот будааст. навиштаҷот? бале. баъди мурданаш ба шумо таслим шуданашро навиштааст. хуб, кани бинам. марҳамат сардорам. дар даруни ин чӣ бошад? намедонам сардорам, надидам. шуд, тамом метавонӣ ки равӣ. майлаш. чӣ гап аст? ошно суқрот аз он дунё ба ман пайғом мефиристад. кани бинем ин чӣ дорад? جنگاور لعنتی سقراط کی بودنی جنگاور را میدانسته است. این مراتب از دستم خلاصیم نداری. کنی نقابت را کش و رویت را به من گردان، رویت را نشان ده. حضرت هجری جنگاور هجری بوده است. هجری چی علاقه دارد؟ بله، خیالی برای کشتن هجری آمده بود. سقراط که بودنی جنگاور را میدانسته است. جنگاور هجری بوده است، او این را میدانست. اوه هجری، اوه حضرت هجری، اینقدر وقت تو ما را چه خیل فریب دادی؟ سردارم، یک خبری بسیار بد دارم. متاسفانه به نفقه برآمده نمیتونیم. یعنی نقشه های نفقه ما رو باید کمی به قفا پرتویم سردارم، چون که سلاحی که سقراط را پراندن پیدا شد و در بالایش مثل که شما تخمین کرده بودید ایزی انگشت کرتکلس است. سردارم خوب هستید؟ ای وای وای سردارم وای. البته از نقشه نفقه برآمدن بسیار مشکل است. صبر کنید کم مون سردارم. کرتکلس رو دستگیر کنیم بعد به نفقه میریم در باز. چه خیل نفقه؟ من نفقه پفقات را هر دوتون تمام شده. اکنون هر دوتون در دستم هسته. هر دوشون کیستن سردارم؟ لبه اول کاری کرتکلس رو تمام میکنیم. رفته مرده گفته ده کس دستگیر میکنیم. او را کی را در نظر داشتی؟ بفهمون.
ба номи худованди беандоза меҳрубон ва ниҳоят бораҳм. муҳтарам ҷамоат, ин амри маъруфи имрӯзаамон дар мавзӯи китоби муқаддаси қуръон ва мӯъҷизаҳои он мебошад. китоби қуръон ин худ як мӯъҷизае ҳаст, ки аз ҷониби парвардигори оламиён барои фарзандони одам ҳамчун роҳнамо ба воситаи хотами паёмбарон ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи ва салам фиристода шудааст. ин китоб таздиқкунандаи китобҳои пешин мебошад ва дар ин калом ҳеҷ иштибоҳот вуҷуд надорад. тибқи оятҳои ин китоб қуръони каримро худованд дар шаби қадр ба паёмбар фиристод. худованд дар сураи оли имрон ояти 7 мефармояд: ӯ касе аст ки ин китоби осмониро бар ту нозил кард, ки қисмате аз он оятҳои маҳкам, яъне равшан ва ошкор аст, ки асоси ин китоб мебошад ва ҳар гуна печидагӣ дар оятҳои дигар бо муроҷиат ба инҳо бартараф мегардад ва қисмате аз он муташобеҳ аст. оятҳое ки ба хотири боло будани сатҳи матлаб ва ҷиҳатҳои дигар дар нигоҳи аввал эҳтимоли гуногуне дар он меравад, вале бо таваҷҷӯҳ ба оятҳои маҳкам тафсири онҳо ошкор мегардад. аммо онҳо ки дар дилҳояшон каҷравӣ аст ба дунболи оятҳои муташобеҳанд, то фитнаангезӣ кунанд ва мардумро гумроҳ созанд ва тафсири нодурусте барои онҳо металабанд, дар ҳоле ки тафсири онҳоро ғайр аз худо ва росихони дар илм намедонанд. онҳо ки ба дунболи фаҳму дарки асрори оятҳои қуръон дар партави илму дониши илоҳиянд мегӯянд: мо ба ҳамаи он имон овардем, ҳама аз тарафи парвардигори мост ва ғайр аз соҳибони ақл мутазаккир намешаванд ва ин ҳақиқатро дарк намекунанд. китоби қуръон ин охирон ҳукми худо барои бандагонаш то рӯзи маҳшар мебошад ва дар он ҳеҷ тағйироте ворид нагардида ва навхоҳад гашт. далели ин гуфтаҳо худованд дар сураи ҳиҷр ояти 9 мефармояд: мо қуръонро нозил кардем ва мо бо таври ҳатмӣ нигаҳдори он ҳастем. ҳамчунин худо дар оятҳои 41 ва 42 сураи фусилат мефармояд: касоне ки ба ин зикр, яъне қуръон, ҳангоме ки ба суроғашон омад кофир шуданд, низ бар мо махфӣ нахоҳад монд ва ин китобе аст ҳатман шикастнопазир, ки ҳеҷ гуна ботиле на аз пеши рӯ ва на аз пушти сар ба суроғи он намеояд, зеро аз сӯи худованди ҳаким ва шоистаи ситоиш нозил шудааст. ҳар касе аз китоби қуръон пайравӣ мекунад, ӯ ба чизе ниёзманд нест ва он касе ки аз пайравии он даст мекашад, паноҳгоҳе надорад. пас аз китоби худо ва ҳукмҳои он пайравӣ намоед. олим ва ситорашинос бо номи Аднан Шариф, ки дар Аморати Муттаҳидаи Араб зиндагонӣ мекунад, дар мавзӯи якумин кайҳоннаварди Юрий Гагарин як мақолаи илмии аҷиберо дар таърихи одамизод нашр намуд. худованд оиди якумин инсони кайҳоннавард дар Қуръони Карим 1400 сол пеш ин ҷониб хабар дода буд. далели гуфтаҳояш оятҳои 12 то 15 сураи ҳиҷр мебошанд, ки ин оятҳои Қуръони Карим баъд аз 1400 сол барои одамизод тафсири худро пайдо намуд. 12 апрели соли 1961 дар таърихи одамизод якумин маротиба иттиҳоди шӯравӣ, яъне СССР, кайҳоннавардеро бо номи Юрий Гагарин ба кайҳон фиристод, ки ин як мӯъҷизае буд барои инсоният. Юрий Гагарин бо муваффақият ба кайҳон баромад, заминро аз боло мушоҳида карда дар ҳайрат афтод ва ин суханҳоро ба забон овард: ин чи аст ки ман мебинам? моро чашмбандӣ карданд, балки мо сартопо сеҳр шудаем. он чиро ки бо чашми худ медид бовараш намеомад. фикр мекард ки ҳамаи ин дар хоб аст ва сеҳру ҷоду аст. суханҳоеро ки Юрий Гагарин баъд аз дидани замин аз кайҳон ба забон овард, тариқи асбобҳои радиошунавонӣ аз замин сабт гардиданд. акнун менигарем ба ояти 14 ва 15 сураи ҳиҷр. худованд дар ояти 14 ва 15 сураи ҳиҷр мефармояд: ва агар даре аз осмон барои онон бикушоем ва онҳо пайваста дар он боло раванд, боз мегӯянд: моро чашмбандӣ кардаанд, балки мо сартопо сеҳр шудаем. ҳар сухане ки Юрий Гагарин ба забон овард ва тариқи асбобҳои радиошунавонӣ аз замин сабт гардиданд, худованд 1400 сол пеш дар Қуръони Карим инро зикр намуда буд. ин аст мӯъҷизаҳои Қуръон. бубинед, худованд дар ояти 12 ва 13 сураи ҳиҷр мефармояд:
мо инчунин ва аз ҳар тариқи мумкин қуръонро ба даруни дилҳои муҷримон роҳ медиҳем. аммо бо ин ҳол онҳо ба он имон намеоваранд, вале пеш аз ин имон доштанд. равиши қавмҳои пеш низ чунин буд. соли 1961 дар иттиҳоди шӯравӣ сохти давлатдории коммунистӣ фаъолият мекард ва он нафароне ки дар маркази кайҳонавардии шӯравӣ кор мекарданд мусалмон набуданд. пеш аз инқилоби октябр дар давлатҳои собиқ иттиҳоди шӯравӣ ҳам колисоҳо ва ҳам масҷидҳо мавҷуд буданд ки инсонҳо озодона тоату ибодат мекарданд, аммо баъдан ҳамаи инро мамнӯъ карданд. амиқ ва дақиқ оятҳои 12 ва 13 сураи ҳиҷр ба ин гардишҳои инқилоб тааллуқ дорад ки пеш ба худо имон доштанд, аммо баъдан рӯ гардониданд. ин мӯъҷиза ва пешгӯии қуръонро як нашриёт хост ки тариқи рӯзнома нашр намояд, аммо роҳбарони он замон иҷозат надоданд ки садои Юрий Гагарин ва далелҳои Қуръони Карим дастраси мардум гарданд. чун ин мӯъҷизаи Қуръони Каримро чанд сол пеш ба як собиқ корманди маркази кайҳонавардӣ нақл мекунанд. ӯ мегӯяд: ростӣ ман на танҳо аз суханҳои Юрий Гагарин ки таздиқи он ояти 15 сураи ҳиҷр мебошад дар ҳайрат афтодам, балки ояти 14 сураи ҳиҷр барои ман ҳайратовартар аст. худованд дар ояти 14 сураи ҳиҷр мефармояд: ва агар даре аз осмон барои онон бикушоем ва онҳо пайваста дар он боло раванд. бубинед ҷамоати азиз, худованд мефармояд: ва агар даре аз осмонро барои онҳо бикушоем. бо диққат бошед, дари осмонро барои онҳо бикушоем чӣ маъно дорад? ин корманди маркази кайҳонавардӣ мегӯяд: дар ҳақиқат осмон дарҳое дорад ки мо онҳоро солҳои дароз таҳқиқ карда пайдо намудем. чун ин суханро аз Қуръони Карим мехонам, боварам намеояд. баъдан илова мекунад: агар киштии кайҳонӣ аз роҳе ки мо дар осмон пайдо кардем ба андозаи кӯтоҳе каҷ равад, вориди осмон намегардад. ҳамчунин кайҳонавардон низ ҳангоми бозгашт тариқи он дарҳои кушодаи осмон поён меоянд. дар сурате ки ба андозае аз он дарҳо каҷ раванд, осмон онҳоро ба боло тела медиҳад ва поён омада наметавонанд. ин аст мӯъҷизаҳои Қуръони Карим, бародарон. баъзе оятҳояш ҳазорсолаҳо баъд тафсири худро пайдо менамоянд. худованд медонист ки рӯзе ба инсоният илме медиҳем ки аз замин берун мераванд ва чун заминро аз кайҳон мушоҳида мекунанд, боз мегӯянд: магар мо дар хоб ҳастем ё моро ҷоду кардаанд. имрӯзҳо ҳамаи мо чун шиноснома ё ягон ҳуҷҷат мегирем, мақомотҳо изи ангуштҳои моро тариқи асбобҳои компютерӣ насб менамоянд. ҷамоати азиз, изи ангушти ҳар инсон гуногун аст. дар ҷаҳон нест инсоне ки изи ангушташ ба якдигар монанд бошад. аз ҳар нафар гуногун аст изи ангушташ. ин мӯъҷизаи одамиро чандин сол пеш ифшо карданд. аммо худованд дар Қуръони Карим дар ояти 1 то 4 сураи қиёмат мефармояд: савгам ба рӯзи қиёмат ва савгам ба нафси лаввома ва виҷдони бедору маломатгар ки рӯзи растохез ҳақ аст. оё инсонӣ мепиндорад ки ҳаргиз устухонҳои ӯро ҷамъ нахоҳем кард? оре, қодирем ки ҳатто хатҳои сари ангуштони ӯро мавзун ва мураттаб чӣ гунае ки буд дубора барқарор созем. дар ояти 4 ин сура худованд 1400 сол пеш фармудааст ки ҳатто изи ангуштҳои инсонро дубора чӣ гунае ки буд бо он гуногунӣ ва нозукияш барқарор месозем. инҳоянд мӯъҷизаҳои қуръонӣ. ҳамчунин худованд дар сураи раҳмон ояти 19 то 21 мефармояд: ду дарёи мухталиф, шӯру ширин, гарму сардро дар канори ҳам қарор дод, дар ҳоле ки бо ҳам часпида ҳастанд. дар миёни он ду барзахе аст ки яке бар дигаре ғалаба намекунад ва ба ҳам омехта намешаванд. пас кадом яке аз неъматҳои парвардигоратонро дурӯғ мешуморед? ҷамоати азиз, дар сайёраи замин ду дарёи бо ҳам часпидаи калоне мавҷуд аст ки байни онҳо пардае қарор дорад. на оби онҳо бо ҳам омехта мешаванд ва на ҷондорҳои обиашон. тафсири ин ояти Қуръони Каримро олими машҳур ва баҳрнаварди фаронсавӣ Жак Ив Кусто дар соли 1962 ифшо намуд. ӯ мегӯяд: ҳангоми дидани ин манзара боварам намеомад ки
چون این چیز موجود است در روی زمین. این یک معجزه است که سرحد قانون‌های فیزیکی و کیمیایی را عبور کرده است و عقل آدمی در برابر این معجزه ناتوان است. آن بحرنور بعداً به قعر این دریاها پایین شد و افشا نمود که دو دریای با هم چسبیده، نه آبهایشان با هم آمیخته میشوند و نه جاندارهای آبیشان. میگویند چون این معجزه قرآن کریم را به آن عالم نشان دادند باورش نمی آمد و بعداً دین اسلام را قبول نمود. قرآن این یک کتاب پر اسرار است محترم جماعت که به تمام سوالهای انسانیت جواب می دهد. خداوند در سوره بقره آیت 23 می فرماید: و اگر درباره آنچه بر بنده خود پیامبر نازل کردیم یعنی قرآن شک و تردید دارید، حد اقل یک سوره مانند آن بیاورید و گواهان خود را غیر از خدا برای این کار دعوت کنید اگر راست میگویید. خداوند به آنهایی که به این کتاب شک و شبهه دارند میفرماید: اگر راستگو هستید پس یک سوره مثل سوره های قرآن کریم نوشته کنید. جماعت عزیز، وقتی نماز هم نزدیک شد، معجزه های قرآن کریم بیکنار است، اما من مختصر چند آیت آن را برای شما شرح دادم. خدا خواهد در موعظه های آینده این موضوع را کشاد و وسیع‌تر برای شما بیان می‌سازم. باقی خداوند نگهدار همه شما باشد. آمین. آمین. هر دوشان گفته کی رو در نظر داشته کنند؟ لوند جنگاور کی است میدونم پسرم. یو بسم الله اکمل بگو جنگاور کی وجدانی سال میگم کسا نمیگم. اول کلتا کلاس رو دستگیر کنیم بعدم با تو میگویم. مردک هستی با دوا 100% بگو خی. نه قیاستی برای همین پرنده رو از دست میدیم، اما تنها همینش رو با تو میگویم لوند. جنگاور از کسانی نزدیکی ما است، تو او را خوب میشناسی. سردارم شما قصد کشتن من رو دارید؟ میخواید که من از کسل این فکر مورم؟ از برای خدا بگوید که کی است جنگاور؟ پسرم کمی صبر کن میفهمی. یا خدایا باورم نمیاد سردارم. شما با من باوری نداری؟ نه باوری دارم، اما من به زبان سرگپی تو باوری ندارم. یا خدایا بسیار خنده آور. یا خدایا دیوانه میشم کی باشد این جنگاور؟ میگوی شناسی خودمونه این پدرنت کی باشه؟ کمتر فکر کنم بازی. میگم داملو عزمی دیوانه نباشه. مامن وایرا تولین نباشه. تولین نخود جنگاور زنک باشه. اکاده بیا پول چودست نکه بگو که جنگاور. این کار را هم حل کردیم. جانم بیا رفته برای مای اصلمون چیپ تگیریم. در حال. چی شده باشه؟ تسلیم شب کلتا کلاس. یازنه چی کار میکنی؟ شوخی میکنی؟ گفتی زیارا دیگر دستگیر نمیکنی کو؟ در گذشته بود زهرا، اکنون به محبس میرود. چی شده سونال؟ باز مثل گذشته شدیم. چی میخواهی؟ رهایم کن. گپ نزن. سلاحی که سخرات رو پرانده بودی به دست آورده بیعقل. نه پرانده بودم اونال، خودم را محافظت کردم. خودت هم میدانی که این کار را نکن. التماس مانع خانه‌داری ما و زهرا نشو. از محبس بر اومده خانه‌دار میشوی، البته اگر زنده مانی. پروا نکن، برمیگردم زهرا. تا وقتی که زنده ام دلم برای تو میتپد. نزدیک شو. شد بگیر. نزدیک بیا. دستونشو ببند. ایست ابلا ایست. یه نمار بس نگریز. یا گوریز زیارو یوری دادنم در کن. تنها تو را نه، همکارت را نیز دستگیر میکنم. همکارت کیست میدانم. کدام همکار اونال؟ من تنها کار میکنم مگر نمیدانی؟ جنگاور کس میدانم خزنده. بعدی تو او را هم دستگیر میکنم.
جنگاور خطی کارتکلا چیه خامنی داره کردن خیلی بگو که ما هم بفهمیم اکا چی ها میگویی؟ هر دوشون یک جای کار میکنن، همکار هستن. هم مردک میمری که بگو جنگاور کیه؟ یک گمشال دال. هیرو چه بدهم اکا؟ ایستا. هجری برای افطار بسیار یک دسترخوان زیبا آراستم. برای تو بهترین شیرینی ها را پختم. وای شرط نیست که بهترین شیرینی آماده کنی. آخر در آزمون کدبانو اشتراک نمی کنی که خوردن شود بس است. با من شرط میکنی؟ توبه استغفرالله، شرط کردن جایز نیست. اوه هجریه. کجا شد؟ کجا شد؟ لوین تو به اون طرف رفت. من نکنم لکن ترسیدم ابراد نگردم. تحصیل میشه به شرف. اونر بیعقلی نکن، رها کن روان، من گناه ندارم. اونر
سردار ما پرونده حیاتو چوخ کرده گلس من نپراندم لعین سردارم التماس خطا بعد از بگی شیرینا التماس اگر شما بمرین لبنت صغیرم میکنید ما آرزو داشتم که سیلا نمیگیرم در تویم شما را دعوت میکنم اگر بچه دار میشتم نوشم اولال میمون سردارم مردک چو بازد نمیبروی کونال سردارم سردار کار اونال تمام آفرین کار خوب کرده سلام علیکم دوستان عزیز خوش آمده به کانال تاجیک فیلم HD. دوستان عزیز از همه شما احترام خواهش میکنیم در کانال ابونه شوید. ما کوشش میکنیم که برای شما بهترین فیلم کلیپ ها را پیشکش کنیم. در کانال ابونه شوید. سیلکای کانال ما در اپشن ویدیو دوستان حتما ابونه شوید. شما در کانال انتخاب هستید. سلام علیکم دوستان عزیز و تماشاگران کانال دروز فیلم. امروز برای شما یکی از بهترین کانال را پیشنهاد میکنیم. نام کانال پروژه 0. شما میدونید در این کانال تمام حادثه های روی دنیا را تماشا کنیم با زبان تاجیکی. مرحمت برادران کانال در این ابونه شوید. بهترین کانال وارد و محمد بن محکوم شود. بریم پاکستان سکنیم پروژه 0. میتونیم یک کانال بهترین ویدیو را تماشا کنیم. مرحمت در اومده ابونه شویم. برادر و همه کسا دستگیری کنیم. ссылка канал в описании видео. Надо подписаться к ней. روزنامه آمریکایی نیویورک تایمز از همه پسربچه شجاع و ناترسی عصر 21 را انتخاب کرد. همه ما صدام حسین رو میشناسیم، اما کمی از نفران نبیره او مصطفی رو میشناسند. سلام دوستان، با شما هستم دلیر محمدو و این شبکه 0 میباشد. همه کسا
نشویم. مصطفی صدام حسینی 14 ساله آخرین نفری بود که هنگام حمله قواهای مخصوص آمریکایی تا آخر بر ضد آنها مقاومت کرد. هنگام حمله در منزل شیخ نواف زیدان یگانه آدم زنده بود. در نظر جسد پدرش کوسایا، тағояш Удея ва пузбони онҳо Абдел Самад. Ромада подписаться к ним. Подписаться. Окей. Обработка. Ҳатман колокольчика зер кунем, то ки видеоҳои нав ба шумо расида расанд. Пеш аз ҳама все каналҳо сохранить. Всё.